حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد مدنی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو مدنی دا ݙیرہ۔ اڄ ڄلدے پیوں تہاکوں دریائے سندھ دی سیر کرویندوں تے نال کشتی وی ݙکھلیسوں۔ اے دوستو، دوست میرے آندے پئن، ہنیں نال اساں اے موٹر سائیکل تے ویندوں، تہاکوں نظارہ وی ݙکھلیسوں تے اڳوں کشتی دی سیر وی کرویسوں، ٹھیک ہے؟ اے اساں ہݨ روانے تھی ڳئے ہیں موٹر سائیکل تے، ڄلدے پیوں تے تہاکوں دریائے سندھ دی سیر کرویندوں۔ اے دوستو، تہاکوں چھوٹا جیہا نظارہ ݙکھلیندے ڄلوں رستے دا۔ اے ساݙا روڈ ہے، جیڑھی بڑی محنت نال ڄلدے پیوں تے تہاکوں دریائے سندھ دا نظارہ۔ اساں ہݨ دریا تے پڄ ڳئے سے۔ اے اساں پڄ ڳئے ہݨ کشتی دے اُتے، تہاکوں کشتی ݙکھلیندوں۔ دریا دا نظارہ ݙیکھ گھنو تساں۔ اے چھوٹا جیہا ہک نظارہ ایویں، تے اڳوں ڄلدوں وݙی ٻیڑی وی تہاکوں ݙکھلیندوں۔ اے کشتی ݙیکھو، اے نال دوست میرا ٻیٹھے۔ تہاکوں میں ݙکھلیندوں چھوٹا جیہا پرو، پرلی سائیڈ تے۔ اے مال ݙیہدے پئے پرلی سائیڈ تے، اے دریا دی پرلی سائیڈ تے ہی چردا ودا ہے۔ اے ملیر میرا نظارہ کرݨ ڳیا ودے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے جوان کھیر والا کھڑے، اساں اتھے ہݨ پڄ ڳیوں دریا دے اُتے۔ اے جوان کھیر والا سامݨے کھڑے، اوندا اے موٹر سائیکل وی کھڑے تلے سامݨے ݙیہدے پیو۔ تیرا اُݙو کھیر کچے چوں آندے؟ ہاں، کچے چوں آندے، ٻیٹے چوں۔ اتھوں علاقے دا نظام کیویں کریندا؟ علاقے دا ہے۔ علاقے دا ہے۔ کیا ریٹ کیا چلائی ودے؟ 80۔ 80 روپیہ؟ جی۔ اچھا۔ اے سامݨے جیڑھی ٻیڑی آندی پئی، ہیندے اُتے ہے؟ جی۔ اے تہاکوں ٻیڑی ݙکھا۔ او وی ویڈیو وچ ہے؟ ہاں سر۔ السلام علیکم۔ دوستو، اے سامݨے ݙیہدے پیو کشتی آندی پئی ہے۔ اے اتھاں ہی کنارے آ لڳسی۔ سامݨے ݙیہدے پیو، کشتی نزدیک ہی تھی آئی ہے، ہݨ تہاکوں نزدیک کنے ݙکھالوں۔ اے تھی آئی ہے نزدیک، بالکل نزدیک کشتی تھی آئی ہے دوستو۔ کشتی دے اُتے ہی خود آئے۔ اڳلی ویڈیو دے وچ تہاکوں کشتی دے اُتے لݙیا ہویا ہی خود ݙکھلیسوں۔ تقریباً اے کشتی وی ݙکھلیندوں، اوندے اُتے 400 توں 500 مݨ آ ویندے۔ دوستو، اے سامݨے چھوٹا جیہا پکھا ݙیہدے پیو، اے ہیندی مدد نال ہی ٻیڑی چلدی ہے۔ اے چھوٹا جیہا پکھا، اے شافٹ ہے پکھے دی۔ اے سامݨے پیٹر ہے، پیٹر دی مدد نال چلدی ہے۔ اے سامݨے ٻیڑی دا سٹیئرنگ ہے، ݙیہدے پیو۔ ٻیڑی دا سٹیئرنگ، اے چھوٹا جیہا تہاکوں نظردا پیا ہوسی پکھا، ہیندی مدد نال ہی چلدی ہے۔ 400 توں 500 مݨ بھون لازمی چا آندی ہے۔ جوان میرے ݙوہائی سئیں ٻیڑی تے پڄ ڳئن۔ اے سامݨے وزن ݙیہدے پئے ٻیڑی تے۔ نظارہ ݙیکھو۔ اے یار بندہ وݙیا چوکھا وزن چا آندی ہے ٻیڑی۔ 500 مݨ۔ اے ہݨ داݨے چوکھے تقریباً کتی مݨ ہوسن؟ 250 مݨ داݨا۔ اڳلی ویڈیو دے وچ انشاءاللہ تہاکوں کشتی دے اُتے بھون لݙیا ہویا ݙکھلیسوں۔ ادا ݙیکھ ہݨ ٻیڑی تے چڑھیوں، جوانیں رسا کھول ݙتا، ہݨ لہہ نہیں سڳدے۔ اے سامݨے دوستو، تہاݙی ویڈیو دی ہی وجہ توں اساں لہہ نہیں سڳدے ہݨ۔ ٻیڑی پھری ڳئی ہے، تہاکوں ٻیڑی ݙکھالݨ دی کوشش کیتی ہے، لیکن ٻیڑی پور تے تھئی ڳئی ہے۔ دوستو، اے اگر ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙی اڄ دی ویڈیو اگر تہاکوں چنڳی لڳی ہووے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ اے ݙیہدے پیو، اے ٻیڑی دا اسٹیئرنگ ہے وے۔ ایندے نال ہی چلدی ہے۔ اے ٻیڑی دا اسٹیئرنگ ہے وے دوستو، ایندے نال ہی چلدی ہے۔ تہاکوں پکھا ݙکھا لیسے، پکھا چھوٹا جیہا ݙکھا لیسے۔ میٹر ݙکھا۔ سامݨے اور سین ݙکھا لی اور ایریا۔ باقی اڄ دی ویڈیو دا اتھاں ہی اختتام کریندے پیوں۔ ملسوں ول نویں ویڈیو نال۔ چھوٹے جیہے دریائے سندھ دا سین ݙیکھ گھنو، ݙکھا لو۔ سین تے ݙیکھ گھنو والا۔ اڄ دی ویڈیو دا اتھاں ہی اختتام کریندے پیوں۔ اللہ۔